waxaa meel kasoo lagu istaago wayaa haye ya qof saxaan la jiray xasan waay kan geeska yariiska kan kale anay waay kan kale yahay marka xasan alme okay assalaamu calaykum wa rahmatullaahi wa barakaatuh waan idin salaami dhamaan asxaabteena asxaab kamaal diidigta asxaabteena waxaan idin leeyahay waxay idin tahay wanaagsan beenta waay magribni wanaagsan ahay horta maanta videoan saamada hoos aragtay waay walaalkay as waxa ii keenay sawiro markii aniga meeq sano jiraan ahay horta sanad miyaa bas bilowin sanad ama adi lama sano anoo laba sano jiro isku dhex jiraan adi sawir bilowin anoo jiro sawiro markii aad aan u yaraay as isu aruuriyay xasuusas i geli ilaa sawirad aan la waxbaan ka fiiriyay waxaan lahay ma fiirinay kaamirada nafdhiisiyaan dhahay meesha reaction ugu bixinayna as xitaa baa ku jira sidoo kale sawirada intaanan bilaabin waxaa rabaa horta FM yar inaan idinka daba geeyo horta ani maasha allah waxaan joogaa afgooye degmadeedaan joogaa degmadeeda aan ku dhashtay aan ku soo barbaaray sidoo kale ani horta inta badan xaafada ma ka bixiba xaafadaas ku joogaa inta badan haddii arrin muhiim aan leeyahay aan xaafad isaga baxaa sidoo kale waxaa dhici karto ama waxaa jiri karto laga yaabaa waxaa jiri karto adigoo kamaal raadinayo ama kamaal in macnaha aa isbarataan inaa rabto sidoo kale waxaan arkay youtuber hebelow enjoy ku darsaday hebelow enjoy ku darsaday weliba waxaa sii dhahaa kama waalkii baa dadkana waa la khaldaa macnaha kulli aniga ahaan horta horta bini aadamkana walaal waa inama muminuun ikhwa laakiin aniga ahaan dhiiggeyga ila ishti waa kana garabkeyga asfadhiya haddii lagu dhaho kama waalkii baa ama hebelow enjoy loo ama enjoy loo ama ahayn la dhaho asoo aminta adigana adaa macnaha ku duur qaba ama adaa dabka ama duur ku galay isqaldin yaan loo qaldin waxana qaldin yaan loo qaldin yes FM kaas meesha ugu baxa aman ku dheeraanay ahay yaalu khaldin ahay yaalu khaldin marka sabirada waa kuwan sabirada gacanta lagu haya sidoo kale sabir walba aan fiirineyno idinkana inta idin soo saareyna igu soo wareej adoraale ah ana rabaa si enjoyni mana u fiiri yaa yaa way kan bati khalas ani miyaga ha isku dheela mooy asay hasan ani miyaga lugaha dambas miyaa mise bombas ay rafaad sabir kamaa jago do sabir kale ya kan waa xaggeen waya fi garan dhan ku jirta gudaha itis alam si buufi no ma laakin ma sha Allah quruxanaay ila hadana quruxda soo jireen way macnaha jareen ka bitaay haye baskil yar no alwado ya markan waxa umaleena kasta weynaysa markan 7 sano ma madaxeygan inta xaleeda macnaha diyaarad miya diyaarad ahe markan waa xarakeen waa saaxiib ma amsa haajir doktor ha yar ma man ahan jir wajiga ay ka cadahay ina ciyaal ma laakiin madaxeega markii idin dhig jirtay ma heega shukr dad waxa ka dabageena markii aan arki jirtay anoo koofi xiran bidaar ina leeyahay ma aha madaxeega muujada alaabta ma xasan buusa laha markii hore xitaa waa lagu dacaayadeen jiray waxa la yidhi ma xasan buusa la yidhi markii inta laga weeyahay madax hadda hadda xeer xitaa madaxeey waa soo baxaa sabirka enjoy kulay waxa xarakeen waya ya markan istaag barnaayo umleena markan horta su'aal waaye muu ekahay markii yaraa iyo hadda wajigeyga ma isku egahay macnaha ma soo qabanaa dad waxaa jira markay yar yihiin iyo markay weynaadaan kala duwan different as yahay laakiin adoo yar bas ka soo jirtaa haa koofid waxa way anoo yarba waa kanaad koofid xiranahay enjoy waa haye aan wabli gartii kan kala mugsoo siin kan kala mugsoo siin booran yar azam waa azam waa azam daayis amalataysa waa kana ah waa wax lug sahay siyeri mufreems waa xiran waa xiran siyeri enjoy waa sawirkan ya alif kan muksuusi waa kana wara ma eh he adi waa hay ani waa wara neegar aad yahay le solo so ana aqla bujuna waa yaweesin haye haye fiora geed kale soo gooy akshan oo kala kaba kaba msoonan abanya walu waxa kan jir gabahan oo kana enjoy my kule ay faad har buunte me sa habaya da kaad iyo jinya ku buu sabta eh waa soo dhacday idan markii wax ku buu soo qortan ah ilma markii yar yihiin kaas aanu marna enjoy my kule ay wow sabir kan aad ma aha si enjoy ni ma wax rakeeno ay ma isuran kasta mardona sa mardona sa ay sa yoyo akhra hata yota me yoyoto yoyoto yoyota akhra marka kulay waxa waa markana istaag la barnaa meel kasta waa lagu istaagay ama ma akhul inas duq isaaray ama enjoy digay hata ahay ayay ay
بوفين او وجهي لا بوفي انا معنا حاجه انجاي كبا لو جيري كاس واقف في الاسويه مرتين عين لا يبقى هذا لا عاتوبي ها عين هذا حوايج جعله جراون انا هي مي ارماجه ما عندنا ماجه استاغا خلاص انجاي كنت انا ما دي اصلا ايدي اه اكنا حوايج مركز ولا استاغا هي يا خف زحان الجري حسن واي كان جسك يريسك كان كلا اني واي كان كلا ياي مركز خلاص الما اوكي لوغيز فير عابدك مركز مركز عابد لا يقدر يقول انجوي برا انجوي كان او سان او صبح حسن جاب كم يا سرولك اها قبل صبح حسن يا كم اسكو جير محمد كم يا مكسي كويغو يا ديرو ما اسك هيا انا حسن واي مركنا ولا سمنو يا لغدا انجوي واي ولكن يجر وجع لا باكس هيا كان دابا لي ما سوونو يا او هنا والله ميزنو انا غن حوايا واكو حركينو يا قرب كاسان لو هيستا وان قرب ما هيستا قرب ما هيستا لكن جيت كاسان و هيستا انجوي ان كجرا هيا اي غارين حوايا وحسوستا انا ير وحين قاعد حاسس تجاري قولي بعدها جبي يوم لين أمك يسوميها تصوم لين أنا ما حاسسهم ما أنا حاجة وحاسسنا هاي لكن أخي ساسا من نورة تما حتى وجدها أوف وكل لوا بدي حتى أنا يا خورا هذا إيوه بيها ويا يوم لنا أخي أيا فيري عارف قلنا أنت لو فريش مكسي تي في جو حواء 1996 كمان تي في أنت البابرز لا تروك تصفر أنا ما يلا تي في ما ايش ما صحاي كان ما شاء الله حواي والله حكينا هي انا حسن عندنا وحواي خلق فدي واي ما خلق فدي كان كجرني انجو كوفيد وحا تندق واي من كوفيد بس انا اسكلاي انت يا ابو انجو كان كجرني مركان فيري امام كمان محا ونور الله مركان اساس لو نور يجري فيري امام هذا المركي اللي حرته حواي كان اسك ارغال يا فادي قاعد مشى كويس بحالك بس انت يا هي يا بسوره وحاله وتا بوجي مال بوجي فايو فايو على وتا سروالك انه حوا من كده يا لابس لوين هنا فيرف سويه سروال كوفيد انك انجوي باي انجوي باي كلي فيديو فيديو كل كلاس بكره لا اي خفتني كنيو انت الى عرقتي حسن مركز يرا اي حد الناس حد نوره يلاقي يزاره لكن انا مركز يرا نوري زفني ما زفني يا احد وريبا كنا هجين سلوك ما يسكو اجي يا فيري سلوك عمرتين ابلون اجرو كاورتا ضدك خار اي وحق امليا مكسي انا وينها يعني حد سابر كان وحواي هدي وحلقي يابا ان لو تكون ايوها ما يلابا تكون هورت قول مين اشتي يعني انا ميز اقنا فيها قول مين اشتي 19 كون سعر بقول ساشي لحظة واقا ساشي لحظة عن اشتي ساشي لحظة عن اشتي مالك ما يقن جراه هذا لباتن يو لا واتي شن؟ أفرسنا. ها؟ هذا أفرسنا. هذا أفرسنا. لاشم وين؟ لاشم. ها. وين هذه أمريكا؟ أمريكا لاشم ما؟ لاشم أنا جرا. أمريكا كله يحوي. خافوا الاستكشاف هذا فيري. خاف. هيه. بستور هذا فايو على وتا لو دينا استقلنا أمريكانا. أوكي. ما شاء الله حوي. صار نور هاي فيري. حاوي مركنا تما حاوي من الله انتو بلاوناي برادي في رادي مشان كسي رادي مشان محصوني كيو رامي عجل الودو وجر هيا ولا خاوي يا مركنا سوالنا مولو وجر جلب كفيرة مدو شك بيا وانا الفول اخورا فلانا دانا انجاي واي اي كوفيد بيرليدن والو وجر مركنا معويس كنجرته واي سروال وين واي معويس ما معويس على مالينا انجوا كلي هاي مركم ولا سوينا هذه مركم هاجرتي تمي كوس انا ها مركم ولا سوينا هذه حواي مسخش عندك تحسن اوكي سوري اي هيد ميشن جي كذا ما انت انت جي كذا الباب فرين جي كذا واي كان حرن مسوري قاص حاي حواي قولي ولا بدل هذا حواي انجوي واي انت انا كي جايس هاي كان كان ها لو احنا بقى قولي كيالي من انا هاي من اصال هاي حواي علم امنيد الاسئله دي رمكتاي اه كنا كان اوكي لو حوا رايبون لو ترايبون ان جاي وا يا لو بوتينو يا بي هاي يا واكن ها اوبي
يا وين معذية في أرق لو هالجرو كارتا لين كان حواي مركز يراي هذا دبلو زاي صوص ودي بيجري هوي أي هذا عزام بكاس ووتا لكن عزام قبل ذاك دمبيان أما قبل ذاك هوريان أو إنجوي كريان لكن كان هوي اللي جو جرت هويس نكتو كان يجري حسن لي ذاك مركنو حواي وحركينو نا الكي فيرز يرس أنا بخسر وياك خسر محقودي ناقصنا ذيلا ناقص غاشنك وأنا ما أدري مرك كان أودم بيه أس هايك آهي مرك وحواي هرتة قفك بين آدم كأي سب يسيب الصومرة ما شاء الله أنا هرتة وحواي إن وح من سنة هاي كريمة دي أوقف في عنات أو خوف بين آدم وسكري إن صومرنا أنا جا أنا وراكي الحمد لله تاسنا وحن آد وما هتعلنا هو يدينا معان يأبهنا معان هدي يجا إن إسلجوج لهن هدي إياك إنجوي إسكو حال لهن أنا جا كريمة داس في عن أما كريمة داس إنجوي إيه مهل لهن كلي وحواي إن قف كستو حدا دقدم كجرو وحارجين دونا كريمة في عن نسيلو إلما لو جوشي جاين كريمة دو دواي إلما حدا كريمة دو في عناتو وحين قن دونا إلما ما شاء الله إلما أخلي بدن إلما ددال بدن إلما بوحنا بوسك أبوه أهي إلما أبو حواي مرورو إنجوي إس جلا إنجوي إس كريك صديقا بوس كاس إلما بوح الله هين أستقنا وزيرك مالية ده ما يدبته هو هذا ها وزيرك جودا بركة إن شاء الله كله هو يدي معن يقابلي معن thank you هذا وما سنتي إن كسو أس واجبك هاي لكن وحندريما يعني حد وحندريما يا كريمو تن أوف عنات إن أنا نسو كوري أنا جا كل يعني جا ما يس أو بحاء هذا جن محاود ريفرين برنيو هو يا أبو إيه أنت آتي آتي مهسنين لكن متى إن شاء الله سبيرك أنا هو يا أبي زبون والله صار كسر يواي وعلى صو سارة أنا بكنه سبير ده بعدين منهم وياي لكن أفكر تبعين ما أنت أنا أفكر وين أنت لكن مت كامو يرتي وين هنا هاي وعيني ديسكو ديسكوك عيني هاي مع دامي سوبيني وحواي سبير ده حتى وحنا خالجري أبهن وحواي أبهن مع حد قال لك قصة أصلا ده فيديو قال لك قصة وانا بسنجرني أو دوس اللي هانجرني خميس والبا وانا بسنجرني سبير أنا خالجري تاسو وحواي كل جعلك يو إن إنجوي نمدا والدين تقومت كل أخوان إن شاء الله فيديو جانا إنساس وقول إيران ما أقول إيران عملنا أنت أقصد جانا أنكم ما سنتين مادام مخاكنا مستن مخاكنا مخاك حاجة أنت أنكم حاجتين بش بش يبرواخ يعفن إن شاء الله باي باي. Ha! Into the gaya, shaydan imma qabato.